15 كۈنلۈك لەغمەن 7,5 كوي، 22 كۈنلۈك بولا 11 كوي تۇغقانلار. 1000 يىلنى 50% قىلغىن نوچى بولغانكىن دەپسەن، مەن نوچى ئەمەس. لېكىن 50% قىلىشىمغا مەيزۇڭ يۈزنى بىردى دەپ ئويلايمەن. قاغىدە كۆپ باقىلى. مەيزۇڭ ئابدان تۇتاڭلىما داش. ياخشىمۇ ئابدان كېلىپ ئالداڭلىما. ياخشى داش، بۇندا گەپ. ھازىر خۇاتۇڭنى قىستۇرۇپ قويدۇم. بۇندا 50% قىلىڭ مەيزۇڭنىڭ ئاشخانىسىدا دەيدۇ. شۇڭا كەلدىم داش. ما فىلىم ئېسىڭىزدە بارمۇ داش؟ قاقا، قىزىق قىزىق بۇ سىلەرگە چىدايمەن. لېكىن ساراڭ قىلاتتى، مانا قىلىپ كەتتى، شىنجاڭ مەزگىلىدە. شۇڭا ئېزىپ تېشىپ، قوقاغا تاشلاپ سامانلى بالىلار. بۇنىڭ ئىچىدە قانداق ئەكەن مېھمانلار؟ ئۆز ۋاقتىدا بۇ داش 50% قىلىۋاتقان ئادەملەر توغرا. لاپ داشتا 1000 يىل ئالايلىغا پولاخانىسىنىڭكى پۈتۈن شىنجاڭدىكى 1000 يىلنى قوللاپ قىلىۋاتقان تۇغقانلارغا ھەر شەھەردە ھەر ئايدا بىر قېتىم 50% قىلىپ بېرىش تۇغقانلار. بۈگۈن بولسا 5-ئاينىڭكى 21 كۈنى لوپ داشتا 1000 يىل ئالايدىغان پولاخانىسىنىڭكى 50% پائالىيەتكە تۇغقانلار. 15 كۈنلۈك لەغمەن 7,5 كوي، 22 كۈنلۈك بولا 11 كوي تۇغقانلار. يېۋىڭ تۇغقانلار، چۈنكى بىز قولىمىزنى تىرىشىۋاتىمىز، خەلق قولىدا، ئەل قولىدا. شۇڭا ئەلدىن ئالدۇق، ئەل قالدۇرىمىز شوئارىمىزدىن ئادا چوقۇم قىلىناتتى. رەھمەت داش. ئەمىسە مىشەنىڭكى ئورنى دەڭە ديەنجاڭ بولغاندىكىن ئورنى. بۇ يەرنىڭ ئورنى لوپ ناھىيەسىدە، يەنى سودا سانائەت بانكىسى بىلەن پوچتا بانكىسىنىڭ ئوتتۇرى، يەنى ليەنتۇڭ گۇڭسىنىڭ ئۇدۇلىدا. ئەمىسە بىر تال يۈرەكلىرىنى بېرىپ قويۇڭلار ئەزىز تۇغقانلار. پۈتۈن ھەممە شەھەردە 50% ئوينىماقچى ئىكەن. مەيزۇڭ ئىشنى چاتاقنى تېپىپتۇ. ئاستىغا نومۇرنى ئېيتىپ قويدۇم، گۇەنجۇ قىلىپ ئالساڭلار باشقا يۇرتتىكى تۇغقانلىرىمىز قالسا بار. ئاشۇ يۇرتۇڭدا 50% قىلغان ۋاقتىدا تاماقنى تېتىپ بېقىڭلار دېمەكچى. رەھمەت.